يوسي تعيرني وتقلهم ثوبهم ملثوق، ولك مرين ولحمنا ما يصح للضوق. اذا سوقك مشي وعند البعض مهيوب، ترى حضرة جنابك عندنا مالك سوق. تمام؟ مو عبالك جاب التين على القوقل، اشحد اللي يتنافس وياه، وغيم مبين بقصة القطرة، ويرمي بأبره يجيس الشعرة. يوسي تعيرني وتقلهم ثوبهم ملثوق، ولك مرين ولحمنا ما يصح للضوق. اذا سوقك مشي وعند البعض مهيوب، ترى حضرة جنابك عندنا مالك سوق. تمام؟ مو عبالك.